بہت شکریہ جی. انتہائی دبنگ شخصیت دا مقالہ تے انتہائی زیادہ رچ اس دیکار علم جو کہ تانے ملاحظہ کیتا ہوئے. مدد خواتین و حضرات میں جگہ تے اینا پلساں کہ گندھارا ہنکو بورڈ دے جنرل سیکٹری جناب ضیاء الدین صاحب دی ایک کتاب تا پہلے آئی گزشتہ کچھ ماہ پہلے جس دا نام انہوں نے پیر سائیں رکھایا تے احمد علی سائیں مرحوم پشاوری دے کلام دا ایک انتخاب آیا جڑا کہ انہوں نے مرتب کیتا ہے. انہوں نے دوسری کتاب ہنکو دا مقدمہ وہ بھی کل مل گئی ہے جڑی کہ پرنٹ ہو گئی ہے تو ان شاء اللہ باہر اسٹال دے بھی موجود ہے. میں تو سارے باب کی طرف انہوں نے مبارکباد پیش کرنا جی. انہوں نے دو کتاباں زے تکمیل ہن جس کار ہندکو محاورے تے سخن سمندر. سخن سمندر شاعری عرفی دی کتاب ہے کہ جڑی کہ انشاءاللہ آئندہ کچھ عرصے دے کار سامنے آ جسی. مدد خواتین آزاد شہر پشاور پاکستان دے کار بالخصوص تے پورے پر ذخیرے ہند دے کار بالعموم اس حوالے نال بھی یاد رکھا جاندا ہے کہ اس جگہ تے قربانیاں دی ایک تاریخ رقم کیتی گئی کہ جڑی 1930 دے کار. ڈاکٹر صاحب رفاقی صاحب ڈاکٹر صاحب تسی اگے آؤ تشریف جاؤ. میں دوستاں سے گزارش کرساں کہ ڈاکٹر صاحب رفاقی صاحب آزاد کشمیر سے تشریف جائیں تو میں سمجھنا کہ انہوں نے اعزاز سے دوست اگر تھوڑا تکلیف کروں کھلو جاؤں انہوں نے اعزاز سے انہوں نے حوصلہ ہے جی. ڈاکٹر صاحب رفاقی صاحب آزاد کشمیر سے تشریف جائیں انہوں کی برادری دے 80 افراد شہید ہوئے لیکن انہوں نے سانو پرمیشن دیتی ہے اسی بعد سانے ہندکو عالمی کانفرنس منعقد کی ہے. ڈاکٹر صاحب رفاقی صاحب حالیہ زلزلے کار صاحب رفاقی صاحب دی یا خاندان ہے اس دے تقریباً کم و بیش 80 افراد شہید ہوئے لیکن اس دے باوجود وہ اس ہندکو عالمی کانفرنس دے کار شرکت سے تشریف لائے اسی انہوں نے بہت مشکور ہیں جی. معزز خواتین و حضرات جنگ آزادی دا ایک باب شہیدان ایک سخانی پشاور بھی ہے. اس دے کار جی جگہ تے حضرت علامہ عبد الرحیم پوپلزئی مرحوم انہوں کی کوششیں شامل ہیں تو اس جگہ تے ایک شخصیت جناب حکیم عبد الجلیل مرحوم مغفور انہوں کی بھی ایک بہت بڑی جنگ ہے کہ جی انہوں نے تحریک آزادی کے واسطے لڑی ہے. انہوں کے فرزند ارجمن جناب حاجی محمد عدیل اس وقت سارے درمیان موجود ہیں. سیاسی خانوادے نال انہوں کا تعلق انتہائی مشہور سیاسی شخصیت ادب کے حوالے نال بھی انہوں کے مضامین تے سیاسی حوالے نال انہوں نے مضامین اکثر و بیشتر تسی احباب اخبارات کار دیکھتے رہتے ہو. میری گزارش ہے کہ وہ اس موقع اتنے مختصراً اپنے خیالات کا اظہار کرن. جناب حاجی